السلام عليڪم ٻمن سنڌي مٺو ارباب هالا سڀ سارا جهانن جي رب الله لاء آهي الله هر شيء جو خالق آهي اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي سڀ سارا جهانن جي رب الله لاء آهي الله هر شيء جو خالق آهي اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي سڀني پيغمبرن، نبي، رسولن کي سندس زماني ۾ جهانن وارن تي فضيلت ڏني، مگر الله جنهن کي گهري. سڀني پيغمبرن، نبي، رسولن کي سندس زماني ۾ جهانن وارن تي فضيلت ڏني، مگر الله جنهن کي گهري. اهڙي طرح هر نبيء جا درجا بلند ڪرڻ لاء انهن کي معجزا ڏنائين، نشانيون ڏنائين. الله رب العالمين ئي حق ۽ باطل ۾ چڱي طرح فرق ڪندڙ آهي. سڀ ساراهه جهانن جي رب الله لاء آهي. الله هر شيء جو خالق آهي، اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. جن پاڻ تي ظلم ٿيڻ کان پوء الله جي واٽ ۾ هجرت ڪئي ضرور انهن کي دنيا ۾ ڀلائي. جن پاڻ تي ظلم ٿيڻ کان پوء الله جي واٽ ۾ هجرت ڪئي ضرور انهن کي دنيا ۾ ڀلائي. جيڪر اهو ڄاڻن ته انهن کي حاصل ڪرڻ لاء وڌ کان وڌ ڪوشش ڪن. آخرت جو اجر يقيناً گهڻو وڏو آهي. سڀ ساراهه جهانن جي رب الله لاء آهي. الله هر شيء جو خالق آهي، اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. جيڪي ماڻهو انهن کان اڳ هئا، انهن جي پڇاڙي ڪيئن ٿي؟ انهن کان وڌيڪ سگهارا ۽ طاقتور هيا. جيڪي ماڻهو انهن کان اڳ هيا، انهن جي پڇاڙي ڪيئن ٿي؟ انهن کان وڌيڪ سگهارا ۽ طاقتور هئا. پوء الله تعاليٰ سندن گناهه جي سبب پڪڙيو، الله جي مقابلي ۾ کين بچائڻ وارو نه هو، بيشڪ الله ئي آسمانن ۽ زمين جي ڳجهه کي ڄاڻندڙ آهي. سڀ ساراهه جهانن جي رب الله لاء آهي، الله هر شيء جو خالق آهي، اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. اهو ان ڪري آهي ته وٽن سندن رسولن روشن نشانيون آنديون، پوء انهن ڪفر ڪيو، پوء کين پڪڙيو. ان ڪري اهو ان ڪري آهي ته وٽن سندن رسولن روشن نشانيون آنديون، پوء انهن ڪفر ڪيو، پوء کين پڪڙيو. بيشڪ اهو ئي سڀني جا راز ڄاڻندڙ آهي. پيغمبرن تي سلامتي آهي. الله قدرت وارو آهي. سڀ ساراهه جهانن جي رب الله لاء آهي. الله هر شيء جو خالق آهي. اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي همت توفيق عطا ڪر يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي شيطانن جي شر کان وسوسن کان پناهه گهران ٿو تون پناهه ڏي همت توفيق عطا ڪر خوش خوشحالي عطا ڪر صحت تندرستي نعمت هزار عطا ڪر الله علم وارو حلم وارو آهي سڀ حمد، شڪر، احسان، ساراهه جهانن جي رب الله لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. سڀ ساراهه جهانن جي رب الله لاء آهي. الله هر شيء جو خالق آهي، اهو ئي هر شيء کي سنڀاليندڙ آهي.